نفسي وبيتي ما في كثير، يعني شغله حاره. ونحن اتصلنا بعبده، قلنا له ابو عبد تفضل خيط لهون ورفيقه. بس اتصلت مو انا ما إجا. بعبده واتصلت وحتى بباسل بباسل واتصلت اتصلنا. كمان قلت له لماجد، لا يا ماجد اطلع انت وعبده وباسل. بس انا يعني طلع على لساني والله ان شاء وانا الله ماني الله عامله تفضلوا. بصراحه، انا وانا ماني ماني عاملة. لا ناس يجيبوا، انا جيب وين تبي وين مرتب مرتب. حسين، انا قد حسين. شهيد بعدكم اكوني خو تعزكم، اكوني خو تعزكم. اكيد اكيد يا بيركي بيسكو ما راح تنصدم معه، اكيد بحياتنا ما انصدمنا معه، اكيد ما بتنصدم معه. راح احكي بالعربي مشان جماعتك كمان تفهم يا بيركي بيسكو. تعرف شو معنات بيركي بيسكو يا ماما زينو؟ بيركي بيسكو وقت المرة بتجي لها طولها بتجي بتدخل ببطن مثل الجنية. انت مثل بيركي بيسكو يا خالي ام بكري، يا ام بكري، يا ما بعرف امتنكه. طول ما في مصاري اكيد ما رح تنصدم مع بيت اللايف، لانه انت عيونك هيك بتلمع وبيطلع منه هيك مصاري. طول ما في مصاري انت ما رح تتصادمي مع حدا. انت روح قلبك المصاري، انت المصاري مصاري. يعني بتزوج بنتك لبنت عمرها 50 سنة 60 سنة، انت بيركي بيسكو، انت عم بتقولي يا ابني مصاري، هي تقلى ذهب، هاي فيها. انت ما رحت خطبتي من قرايبينك، بس انت لحقتي هاي مزقين مشان مصاري. الله على كل حال مبروك، مبروك اشتروا مزقين. شي ما بتاتنا خدتها بس ترينه، بس يعني هوا زواج مصلحة معنی زانبن از مجرد نقدی خودم در خودم زواج مصلحة. ها پیرکه پیسکو نوسی پرا شباب دبه ام حیات خودو انصدام نبینه به هفرا. نقام لكي عرفتين برك تساؤل دبه دبه ابو غريب انت من وين عم تجيب الاسامي هذا؟ پیرکه پیسکو، پیرکه پیسکو. قچکی چوچک نزانه پیرکه پیسکو چیه. جیلی نوکا نزانه، جیلی نوکا لانو تهاشا بیهاشا هاشا مری پاک پرک خدانه خود تنک بینج خدانه خود کی تنک نزان پیرکه پیسکو چنه. پیرکه پیسکو اشته هوا. وقتی جن قچکی جن که که دبه داره دکاوه وکی دکاوه زکی و جن که هاو پیرکه پیسکو یک وانا شریر نتای بفهم که هبجی پیرکه پیسکو یا. معنا قلبك کی معنا داره که تو مولا هفته خرصا بربات و خوکردن تنکه خوکردن قلبیک خوکردن درگوشا بنی سینمه هوا هاون یا شباب وانه ده تنکه منت که برای به چه شباب انسانی برخواه نچون انسانی فی نکرد انسانی بهلا بي قچکی بنا قچکی لكن انت ولد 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 مشان مصاري، يعني مشان مصاري. طيب ما فاهم كده. انا بعرف انتوا جيتوا تزوجتوها مشان مصاري، والله بعرف مشان مصاري، وانتوا لحقتوها دون جماعة بيت لايف، وبيت لايف ما بتفرق معهم، بيت تنكه، فهمت علي شلون؟ معروفين بعفرين، لا ناموس لا شرف، لا عندهم شيء، لا اخلاق، لا جنس الذوق، لا بيحسوا بحدا، لا بيحسوا بالناس، لا بيحسوا بالشعب، لا بيحسوا بالاموات، لا بيحسوا. يعني اذا كان عالم عم بتموت تحت الزنازل هن كانوا فاتحين اجرين بالمشافي وعم تولدوا وعم بيصوروا الدكتور بين اجريهم. يعني هدول الناس مولي لوي فرو فرق نوكي. يعني من اخير تنكا زبالة قلبي كد بوش قورة قتشتنا يا شباب ولي خوبيدا بلاقتي اجوارو دوخم. يعني انا يوم خطبت تولين لتاريخ هالساعه انا ولا يوم انصدمت معهم او انصدموا معي. لا لا ابدا. الحمد لله رب العالمين. يعني حرام بريحوا الانسان وبريحوا النفسيه، ما عندهم هيك يعني هيك شيء مستعصبين. جماعه بعيفوكم على راحتكم على الحمد كذا. لله الحمد لله. جماعه مثيرين ايوه يعني ما عندهم جماعه ما أيوة. عندهم تكبر، ما أيوة. عندهم يعني هيك انه كثير كثير ما عندهم. لا. يعني يعني حتى الحمد لله رب العالمين عبوده يعني الغالي كمان والله، يعني رغم هيك هو ابو انه صطيف هي كلمه ما بحسن يقول له بس عبوده، يعني بده يقول له عبوده الغالي يعني دائماً. حرام يعني حرام. برز متابعين ما بروكيت ما هولد ما خوش كنت برويد ما انبار وطن بحلقوك عجار بحلقوك شيرين بحلقوك دالول هولد ما انقشتك زونان فاتروكا ان فيديو دو نوخينان وروي حلقة ما سرياكي يا شباب ام روي حلقوك سرياكي چه و هلو حلقة ما سا پیرکه پیسکویا سا پیرکه پیسکو کیه شباب؟ پیرکه پیسکو سر او که خواستی تولیده شباب بس بالای خو پیدن شباب از که ویدیو کیو گنده جوارا بحر دینم اقسم بالله العظیم سگم پیرکه پیسکو یا شباب دا یا شباب پره بتشتی گیده کن. یعنی هوا وراده که ها دبه حس کردن و محس کردن و درا هم جبده حس دکن و مطعم جبده دیه وانت حلبی بس معنی پرا دا شباب ای چه بیه ای بکن یا شباب سب پرا دا که بمنن اکل حال اکل شو را تشکی اول دم خلافاک مکن دم مبینه وانا دا چه بیه. Mobînê malê live da di mobînê xidanê merî tifroşî hewke do tolîne nobî xwe çî bervîne nobî xwe çi wela nizanim ya şebab. Mobînê tolînê do bervînê do ye mizgînê do mizgînê do çêbîye. Xîlafa çi ye? Xîlafa ez ji we re hewil dem. Xîlafa xîlafa pir mekine. Xîlafa ser pera ye ser tişta ye nete min fehm kir. Ebu Ebdo pere xwestibî. Mane ji we re hewil dem. Ebu Ebdo pere xwestibî nosî qoça gotibî dûnke pera bi min din. Pere nedabîn Ebu Ebdo. Nete zanî çû heta di derê de ticaret kirî Ebu Ebdo. Bes deqokê. خذها جيب لي هذاك الثاني جيب. ايدي عم بينقط. اه ايدي بقلبها زيت طبعا. ايه تمام. كمان يا جماعة بالنسبة للوقفه على الباب اللي كان اخي باسل وكان عبده وكان ماجد، انا عبده عجزت فيه قلت له يا عبوده تفضل كذا دنيا، قال لي يا مصطفى خيو انا بدي اتم واقف، انا بعرف خيو ما عندك انت حدا ولا نحن عندنا حدا، بس خيو الاضمن خيو خلي پرای شبا بانی زونه بند هر ناسی قوچا پره خواستنه گوتید که حقی شیریده که پره او که اوجر پره خواستنه حقی شیریده که شیریده که جرا قلپک ملپک چیه زنجیر زره ده گوتید که زره دو کش برا بکره شیریده که یقا فیناکن یقا حیناکن حتی بدره دون تجارتی دکن خلافت وانه سبه تشتی آجر آجر بزن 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 دینه بزنه دینه خدای تا تیر بکه خدای چعب پراد چعبه ترا درینه بزنه دینه بزنه دینه معلوماته بگه دوغدن بزنه دینه در که پیش خلکه ببه نوایه گوتیم که مرا بازنگه کی بکرن وانا جابنا حلبینه خواسیه و که بنه تا مزگینه بنه این پیرکه پیسکو شباب و دیه پیرکه پیسکو این پیرکه پیسکو المان وانا جی نکریه نه فهم کرد عبدالبرقی پس سکنی عبدو گوتی انارا مدر بیه خلافت معظم بیه در بیه رابی آجرش گوتی عبدو تازه شیری خلطه حرام بکم. گتار چی ساله کبه. لو یقا فیناکن یقا حیناکن. ناسی قوچاج گوتی و داقم جمرا نکریه. داقم گرک جو باف که را بکرم. مسئله وانا گپ پره و مپرن شباب و خلافت بلشت و پیرکی پیسکا بس ابنا که چه بکن؟ یکی محاوله کن به خلافانا بدامینن. یکی محاوله کن به خلافه رنگن. هوا حلبیه از جوارا مسئله حوالدم. مسئله جوارا حوالدم مسئله چوه؟ گوازه و ببم ساله که دیاس 34 5 6 7 8 حلبینه نجسن. گو از پرن خو بفدگینم دفهم که از پرن خو بفگینم. بعدی من پرن خو بف خواستن از دوی مزگینه بگیرم بقاوتینم. و سبا دوینه به ابو غریبه شورا کرد گم خوش مان لبه دنیا وینه به ابو غریبه دملی به شورا کرد. مال لایف جی ابو عبدو آجر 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 تا قا پرش یوتیوب دبه تا قا پرش به قناته دبه خده تا تر و تشه بکه خده تا چعبه تر و درینه و خده تا تر و تشه بکه تا قا پره تا قا تشبه قناته دبه تا قا صدر دبه مثلا رو که مثلا تکه به پرنا ده تربیه خو که نگه کی تلبه دنه یک لوه دنه های جعزه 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 بزنه دینه بزن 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 که چوبه خدای تا تیر بکه خدای تا تیر وی خو وی وی پیره دنجی وی پیره قرمچی وک پیرکه پیسکو ماما زین و تمام فیلمی کی ترکیه بی خاصیت او که تو مزگینه شباب نه این ماما زین و فیلم ترکی یازمیش که ماما زین و اینه در یک جعزه یک کفروت یک دل این ماما زین و یا شباب بس باله خو پیدنه باله خو او بکن یا شباب سب پراد و به ملتا که چوب بکه دا معنی پراد و خلق گیده که ها شباب معنی پراد و کنن یعنی اگه سوال که شو پس کم نه جوای به قیزا بی بر و این نجس بدنه خو بوستک بعد باید تولینه مزگینه ده کبم زانه خیره سه حس کردن بر سر درا بر هوای سه بعد به پشمال لای پرا کم که در بکه حلبی نفنا شباب پرا به چه والله ما صار نصیب. لما فهمت يعني حلبي معروف شباب والله ما صار نصيب وما اتفقوا مع بعض ونحن راح نتطلع راح نتطلع راح ناخذنا كنة جديدة من عنا من حلب. دايما فاهم كده؟ حطوا ايديكم بمي بارد وحتى بالعلامة بدي احكي بالعربي كمان. ماريت فانا قرايبينهم لهدون كلهم زعلانين وبيناتهم مشاكل بس باي بيركي بيسكو معناه پرادا خوصيه مزگینه معناه پرادا اكوینه خوشی بده شباب. عفوا قصوري عب كم مزموني معناه پرادا چک نه بکه. آجر و خوصيه گند و نفس مارکاکا لابنا تمحن پیسن. دادی بازنگ گشتا رو نکردیم معنا بازنگ کی تا دوه جرسنا کردن. دوه خلافنا هین تنبی در قیزه خواهد و دویه. Vê xwestin dibê Ebdo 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 sok me rayî cumhuriyekê qenderê Ebdo moçin qeno bin tûlîn dibê ehemme şî Ebdo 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 lano xêr e Ebdo serekê wê molê ye Ebdo vana biqewtînê biqewtînê Ebdo Ebdo jina birokî xwe bir jina nîzêr zeb kir Ebdo Ebdo xwe xwesiya xwe taswîr kir Ebdo xwesiya xwe taswîr kir ya şabab. Giştek Ebdo e Ebdo reîsê îsobê vê molê ye şabab manî wî zanibin. Manî wî giştek zanibin û çi dibe ez ê laptopê ji we re bierdînim. اللي حضر عرس ابني يكتب لي بالتعليقات انا قديش زلغطت لابني وزلغطت لكنتي ودخلت كنتي انا اجاني البكي انا لما شفته داخل العريس وشعور ما بينوصف عندي انا بس انه اذا انا ما رحت جبت كنتي معناتها انا ماني فرحانه. مع عامر ابو نور ساكن. قیزا من را بله شیشه ورا قیش باوی خوراوینه باوی خوراوینه ساتلی بیزلی یار. پیسکو نه هندکه نه هندکه شبا پیرکه پیسکو لوانو اونو من رن هفنو هی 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 شباب تشتی ناوان دا چه دبه تشتی ناوان به ملتی دا چه دبه یا شباب ام معنی پرو گشتن کدره معنی پرو یا شباب مخو گندی کدره ولی خب پیدا گلی رئیس سپی گلی رئیس سپی گلی عمری خو مازن گلی مست مازن عمری خو سپی جارسیه وین دکن و راقسیه وین دکن و فلمنه وین دکن و تونی خو بیش دکن لپشه خالکه لو نه ذوق مویی نه حیا مویی نه حجاب مویی نه تشتک مویی شباب گلی ری خو سپی و عمری خو نظام چی قصو در دکوه پیش کمیره چه چستی گنده یا شباب مجتمعی ما ام گیشتن که داره لا ملتی کرمانجو هونو بین یا شباب ملتی کرمانجو بله پیر پیر نکو وقت باید دبه آنه عیشو ام احمد باید خب بده یک دبه تنکم مثلا تیک توک یک دبه قلبی کم یک دبه از نظام از تنکی زباله ما یک خود که نظام چه گم معنی پرا و گشتک معنی پرا یا شباب و معنی پرا یا شباب ملت که خود چوب بکه یعنی قصور آف که یعنی انسان معنی پرا کرامت خونده بکه لو یک دبه ابو غریب خبر رو دبه چقو برخو دارم والله چقو برخو دارم لو خبر لتوار خورسا بکه جنه مست معزن لو جنه پوری خود سپی سب بسات خوب تنکه که ایمه لیوانو لو ملت نو هوال نو اول دن ایمه لیوانو ما چه کریه یک بمرو دغلطه بگنده رو دخالتم بمرو ما غلطه بتارو نو غلطم بمرو محترم بتارو محترم بم ام بفتلن سر موضوع مولی لایف یا شباب سر مولی لایف و خاصية تولي نيفو شباب مزجي نيفو يا شباب من أكبر القضايا عم بيلف انتباهی ناکا خلافا کتی ما بینه وانا گزگزه که چه دبه و بینه وانا ته در و اکه گوره خو آو بکن. طيب سبب اكي سؤال که جواب پس کم قدام سوا سكنون مثلا وكي او كي ننجي وقت كرنا باشور جونين مولا خو پوشرو ننجي باشر قد كرن قناتو باشر بدن. طيب عبدو قناتي و گیو چکری قناتي و جی سبو جواب بده زوینه چه بکن؟ قناتي و بسکنینه اوجاره و گو گو قنات قناتو ما بی گو ما سکنون ما بر اوشکارا دین کرد لپیشه خالکه لپیشه ملاتکی پیشه شعبی ما کرمانجو وابی لنوابی یا شباب وابی لنوابی پیشه ملاتکی در کتن گو قنات قناتو ما بی ما سکنون وانت حلبی جی هبنا جی طماعن یا شباب هاتن به قیزا بدن نو نجی حزکن جی مزگینی حزناکن خديتها بالسترينة مزگين توك خوكك معي والله بتمنى لك الخير وكل سعادة نتا ما فهم كل والله تخوكك معي بس تبنا في عائلة جامور كد في عائلة جامور تفهم كد في عائلة جامور مولا تاخر كرن جوك ات دون ترك على زيارة تدزين جوار که اکت ببرو که حنش دون خو ست دو هول و دین کربین و جوار که جی بشار که تببرو شیطا و بشر خرا کردن تفهم کرد. المهم اکه چه جوار اول دم یعنی گوی تاف ده گویه کسیش کسی چه تنایه زبل تاف ده گز زبله و گوه زبلویه و گشتک جاب گاماترن و یکی جیکی پاک ده تنایه انسانی در کت سر شاش و جنه خود در خست و دیکه خود در خست و بافکی خود در خست گشتک تنکه مرا ما به ام عائلک معروفن ام عائلک کنانه ایت درد که پیش شاشه جنه خود درد خید خود بیشت که خود نظام چوده که وانه این غلطن معناته این تنکن مرا سر نامیس و شرف دیمه که اصلا شرف و نامی جوا متبریه و نامیس و شرف جوا متبری بیه وقتی نامیس بلو بی نگشتی جمعه وانه این درد که خورا ساده که نسوانده ای دکم. Nomîs wextê belo bîyê li Êfrîne gel mantîqê li kûra li ardî wextê nomîs belo bî nomîs negî cem wan. Ez temennî dikim, ez temennî dikim çîçkê milo zûq bi wan re hebe û edeb bi wan re hebe û ez temennî dikim çîçkê xwe îhtîram kin li pişê şoşê qiçkê çûçik li we sêr dikin û kol û pîr li we sêr dikin û ya şeba wekî molê loyf mekin. Molê loyf însanin nomî ser gêndîyo tine, şeref ser tine bibe. Bi qîzê xwe ticaretê dikin, bi wîkê xwe dikin bin xwe şeba. Eke çi qenato didizin, eke baran çi efalî gemor heye molê loyf giştik dikin û ez temenî nokim miletî me Êfrîn bi vê rêkê dare rêkê vê gil gemor nodo û vê zibol no diharê seke bonê di Helebî hotin çi kirin vê qîzo birin meslehet birin seke meslehet birin molê loyf jî karin re fehm kir bes manî tekek bozing destî xwe ke bozing nedo nawke û caro biznê hemconê û carê qerê xwe çê kirî pûz qelibondî xwe vîç kirî xwe nizom çû kiriye xwe vîç dike û car manê çi len û qeleng nedoy gênde cîwa no miletê Efrîn do tine ekil hol molê loyfûn tene kene hûn molê loyfûn de Efrîn gîdo hûn marûf in ke biben meriyê molê loyfûn molê loyf gamot dedin bon hûn ben meriyê molê loyfûn in. هو يعني اخ بنهار العرس ايش عم بقول لي؟ عم بقول لي انا ما رح ادخل، انا حزقت قلت له ما في يعني. يعني ما في لا اخ لا اخوان لا شيء لا عم مثلا هيك يدخل. لا تبكي حماتي لا تبكي. يلا يلا امي خلص الحمد لله عدت عليك. لا تبكي خلص. انتهينا على خير ان قلت شاء الله. له هيك. ابوه متوفي الله يرحمه، مو بدك تمسك ايد بايد يعني معلش انت ربيته، هداك توفى ما بيعرفه. ما بعرفه هذاك. قال له طبعاً. بابا يعني انا بدك تمسك ايد بايد، طيب شلون ما تدخل معي؟ قال له ما بدي اعمل احراج، قلت له ما في احراج. ابو عبدو نوسی قوچو تد جود که به شرفه مه به شباب ای خطا بکشینه خط جود خط که شاشناکه شباب ابو عبدو قندری دوخه کپر و چله اولندی بیه معظم بیه تمام هوا یک اما سه اوجار تنکه اوجار بزنی دین بزنی دین ملا وکی بزدو بسه خورنه کبه و خورنه بوخه شباب وکی بز ناصره راد کرد وک بزنه دین بزنه چیقی شباب چوله دکبه اجوار اول دم اما سر نیزیر نیزود نیزود وک وی چوکه گیج شباب لمانا را خبیثه آه پری خبیثه شباب نیزاد مبه هنو فقورا که مقورا که و درک شباب ابنا آیلاک زباله کسیش کسی چه تتنه همنا تنکه تنکه شبا وقتا حنش گوتی تنکه وقتا گوتی تنکه ماله تنکه فعلا ماله تنکه حنش محلل سیاسی بی. يا جماعة هذا عمي اخو ابوي، انا والدي الحقيقي محمد متوفي يعني كذا، نحن ما بنعرفه لا انا ولا بكري الله يرحمه. ما بنعرفه، فهذا شلون بقولوا هو شلون ربانا بقولوا خطب هو لهم تعب تعب علينا هو كذا تعب يعني. عليهم يعني انا بصراحه قال لي ما بدي ادخل مشان ما اعمل احراج للجوا، هو قلت شلون له ما بقولوا في حدا جوا تعمل انا معروفه إحراج. بنفس الوقت تعبه ما بنساه لا هو ولا امي كمان بنفس الوقت يا ابني يعني انا هذا بس- شلون بقولوا واجبي انت انا ام الله يخلي لي يعني اياكم يا رب اليوم يا انا ان لو شاء الله. متوفيه الله يسلمك. الحمد لله انه لا، انا بعد عمر طيبه طويل. قمت بعرسك. الله يطول بعد عمر بعمركم طويل إن شاء يا الله. رب. بس لو والله انا صايبه شيء او ميته مثلا يعني علي بدي يعني عدم مؤاخذه بزعل بعد هلا عمر على اللي طويل. هلا مثلا بتجوزوا امهم ميته، طبعا بقوموا خالاتهم بقوموا عماتهم فيهم بس بس, مو مو مثل مثل أمهم. الام. طبعا صحيح اكيد الأم الام, غير. الأم جنه طبعا بتتم الام جنه، فيا جماعه انتم غاليين علي وانا بحبكم كثير كثير. دید ما گونکه حقیقی یکی زانه بنو که معلومات که زانه بنو نوارد جم حقیقت گیال جمنه بس از و حول نادم از که حقیقت کوافر که افرین جوی و راول دم شباب جی تعلیم وکردنه از جوار ویدیو گنده دم بس معلومات تعلیم وکری در دکه در قیز میزاد کنه قیز که چوچک دکنه شباب وانه هم دیو دو چهار سالی دبه که اکب تارو خاوکم در بکم و اکب تبع علمینم و از بلم تا مشهور به بعدی تا مشهوری بی دوار جمع بشغله ام که حلقا که کامل سر کوافر رو جی چکن شباب کوافر رو اخلاقی کرنده ای کنارنده بس معلومات کم دکم شباب به لقته داخینن کوافر که عفرین دو های اساس بعد خلقه در علمینه معنی مشهور به بدل بیانه یک دیکانه خواه که خلق قیزه خودشینه جمع گندیو معنی قیزه گنده با علمن کاری کوافر و کاری درای شباب بس بالعكس هبنا دارن خلق استغلال دكن بيشش کوافر مشهور هنه امه حلقا که خواستنا سوانو چیکن و امه حوال دم بس معلوماتی کامل دخوازم کوفر که عفرینم داره چه دکه با قیسکه چوچک داو چهار سالی داو پنج سالی دکنه بخوشی. Ne xerab şexsê xwe. Qîsko istiqlal dike, der dike şebab. Xerab qîsko dikane, netay me fehm kir. Ekil hal ez bes malumatê te kamil sekinîmê werin cemin. Malumatê te kamil ez ê hûnim ser tawlê xwe. و çona me heqayqê te pişê xelkê derînin. Heqayq li cem min seke heqayqê vanê di malê layf û teneke me giç û hanîn ji we re û heqayqê yekî din jî heye di Efrîn de ê wî ewa min melefê te girtiye. Ekê melefê te vekim bes miletî Efrîn û wexta ji we re ser yekî deyn dikim ê me keşf el esrar û min keşf el heqayq im. Ne dijman li qê me ne bi malê layf re ye. Ne bi Beşê re ye, ne bi Xelî re ye, ne bi Sûlefa re ye, ne bi keskî re ye. Dijman li qê me ne bi Fadîlê re ye, ê me keşf el heqayq û keşf el mestûr e. Navî me keşf el heqayq keşf el mestûr e. Em ji we re heqayq û keşf el mestûr hewl didin. Kilma hewnelik îşî min bi kesî tune. Çûna wan min malûmatê ser malê Bekrî û Çûra bîne hevde. Wanê de temacî pîrkê pîsko, pîrkê pîsko. Dêkê Bekrî û dêkê Xosiyê Hêvî ewkê Mizgînê pîrkê pîskovayê pê pero ketiye li evna pero bi yekî din manê bozingekî da wedî we çi film kê hevda resa bikin û noka sebe da xeber beleş bikira bi mesarî manê bozinkî da malê layvîn qe ber xwe ve narin û vê lextenê vanê min gotî ekê helqokê ser kuaferê di Efrîn çêkim Ekê helqokê çêkim ya şebab xwe hazir bikin besa malumata kom dikim em dixwazin kuafêrê me Efrîn ê me şehîr derkevin me şehîrê me kî ne û kî teneke ye em dixwazin manê hûn şoş nebin am tam qîzê xwe neşînin talîmo malîmo netey me fehm kir û manê qîzê we newaritin kes qîzê we nakenin qîzê we çûçikin xokê dimene derin hûn kê qîzê xwe bişînin derikê mila bişînin cîkî Mezbût ne cîkî awk xwe re bi qîz mîza bikenin û ez temenî dikim miletê di me vanê di qenet oyndo dixînin bê vîdûno giyo neşir kin ele ele wasê nîtaq û ele wasê nizam çîk em dixwazin şebî me miletî me giştik bi me re bê gima mutebea kin û giştik me û xwelî şêx jî ne li vir em lê mîna Ana buxin. Belê mîna dixwe manê xwedî xwe şêx do. Xwedî min şêxî varzeçî. Ez temenî dikim her cumhurîkî me, her hevalekî me, her şabikî me, her yekî ji me hez dike û her yekî ji me hez nake. Qenetê xola bû xerîb îştîrakê pê din. Layko bîr mekin. Ev wara me ez tim kêlek we me û ez tim kêlek şebî xwe me, ez tim kêlek miletî xwe me. Ez tim li kêlek miletî xwe êfrînim û ez ji kêlek we narim. Û keşf el heqayq û keşf el mestûr end xalkun Ebû Xerîb. Tealû her rûkê werin cem me em kê keşf el heqayq keşf el mestûr hewal din. Em dixwazin wîn heqayîqê vê însana gî zanibin ocar ocar biznê dînê ocar. Eke tim bi te re bên biznê dînê. Biznê dînê biznê qûço. Ekil hal şebab evna gi temsîliyê bîn vana digotin em ji ev hez nakin û eva birokê me ye û me ji xwe kiriye û birokî me em jê muteberrî ne em hona ne gi virra dikin gi temsîlcî ne gi kûçikê di muşahedata ne gi kûçikê di pera ne. Û giştik ya şebab nasê de pera meran û gikê siber bi hev re rûnin û evna giştik birra mirra vîto dikin ya şebab manê wî zanibin û ez qirban çavê we bim û ez dilî we bûxim û ez dilî we maç kim gil xwelî xwe bû xerîb kin wî poşman nabin ev wara me bi keşf el heqayq bi keşf el mestûrê di ecer û ekê xatirî xwe ji we bixwazim û saeta we xweş. Jî dibê bemiştî dîno bi lîtirê volê xwe pê di wekî dîno çol per dikin esas derexsin. Ji te evna teneke nin ka ekê ji we pirs kim ez teneke milê evna teneke nin miletê êfnî dibe bû xerîb xeber û bi xelkê re dibê nizam çi bi dînî we bê bi dînî we bê evna ne teneke ne evna. Hevno ne teneke di Efrîn ne îşte hevin ya şabo balo pide hevno youtuberê me ne. Yani mehtewa xwe pak çêkin. Bavek bi lê bi bi qîzê re dizewcê. Ebu Abdu bi Roşînê re dizewcê. Ebu Abdu kutako dixêt film do. Ebu Abdu law li bavkê dixîn. Yani her û qişkê te vê tiştina li te sêr dikin. Eke çi terîba ji we bibin ji min re ewil de. Mila emke emke çi terîba ji we bibin. Bavek li lêw dixînê. Te fehm kir badê law li bavkê dixê. Bavek belê birak derê bi xakê re dizewicê. Yani sebada noko mesela qıçkî küçük luwa sêr dike tanakan way bênomîs nû tamo qıçkî küçük luwa sêr ke. Ê bi xokî xwe re bi wera bi te re bizewicim. Ne dibe mola loyv jî wa kirin. Heva el xerad rîselê em bi milet gînin xeradî rîselê me heve. Em no tenekene. Yani jûnê tiştekî bibên gerek nome ze helqokê çêkin nomeş em hev re bizewicin nomeş em wana bikin. Tüh nale li we were gi nomîs bi mero re tune bî çi biyê mero bikê. Gi şeref û nomîs û tûrî koyê gi bi we re tune bî wînê gî bikin. Nomîs ba re tune. Tüh! Nal şeref kun.